پاکستان ءِ فیلڈ مارشل سید عاصم منیر ایران ءِ پیسریگیں رہبر، رہبر اعلیٰ آیت اللہ خامنہ ای ءِ شہید ءِ نماز جنازہ ءِ شرکت ءِ واستہ تہران ءَ سر بوتگ۔ تہران ءَ سر بوگ ءِ سرا ایرانی وزیر دفاع بریگیڈیئر جنرل سید ماجد ابن رضا ءُ وزیر داخلہ سکندر مومنی ءُ اے دگہ حکام ءَ فیلڈ مارشل عاصم منیر وش اتک کتگ۔ وش اتک کنوکانی تہا وزیر داخلہ محسن نقوی ہم ہوار انت۔ ایرانی پارلیمانی اسپیکر محمد باقر قالیباف ءَ گوشتگ کہ اگاں امریکہ ءُ اسرائیل تہران ءَ گوں طے شدہ جنگ بندی معاہدہ ءِ سرا عمل درآمد ءَ ناکام بیت، گڑا ایران جوابی کاروائی ءِ بندات بیت۔ محمد باقر قالیباف ءَ گوشتگ کہ حالیہ تنازعہ ءَ امریکہ ءَ اے زانتگ کہ آ فوجی محاذ ءِ سرا ایران ءِ مقابلہ کت نہ کنت۔ کندکوٹ ءِ نواحی گاؤں ہیبت خان باجکانی ءَ امیر بخش باجکانی ءِ لوگ ءَ زوت آس لگتگ، آئی ءِ نتیجگ ءَ گندم ءِ ذخیرہ، لوگی سامان ءُ دگہ قیمتی اشیاء ہاک ءَ ہوار بوتگ انت۔ کراچی سٹی کورٹ ءَ ثانیہ گل پلازہ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ پراسیکیوشن ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ جم کتگیں چالان یک رندے واتر نامکمل قرار دیان ءَ واتر کتگ۔ پراسیکیوشن ءِ موقف انت کہ تفتیش ءَ ہمگرنچیں ادارہاں ذمہ وار حکام ہم ہوار کنگ لوٹیت۔ کوئٹہ ءَ مروچی بلوچستان سیکرٹریٹ ءَ لس مہلوک ءِ واستہ بند کنگ بوتگ۔ سیکرٹریٹ ءِ درائیں در عام سائلین ءِ واستہ بند انت ءُ بازیں مردین زالبول سیکرٹریٹ ءِ کش گور ءَ وداریگ انت۔ اے ردا در ءِ دپ ءَ اوشتاتگیں گارڈ ہم جتائیں وضاحت ءَ دیان ءَ مہلوک واتر راہ دئیگ ءَ انت۔ چمن ءِ دمگ ملت آباد ءَ مولانا محمد حنیف مدرسہ ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ پیش اتکگ۔ چریشی ءِ آسرا یک زالبولے بیران، یک مردمے ٹپی بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی نزیکیں ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ضلع اوستہ محمد ءِ تحصیل گنداخہ ءِ کوہنیں کوچگ غلام سرور لاشاری بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ دمگی مردم لین، ورگ، آپ ءِ سرکاری اسکول، صحت ءُ اے دگہ بنکی آسراتی نیست انت، چریشی سبب ءَ مہلوک بازیں جیڑہانی دیمپانی انت۔ ڈیرہ مراد جمالی ءِ شہریانی نیمگ ءَ چہ سبزیانی نہاداں گیشی شکایت ءِ سرا ضلعی انتظامیہ ءَ نصیر آباد ءَ زوت نوٹس زرتگ۔ ڈپٹی کمشنر نصیر آباد وریندر لال ءِ واضح ہدایت ءَ اسسٹنٹ کمشنر ڈیرہ مراد جمالی بہادر خان کھوسو ءَ شہر ءِ جتائیں بازار ءُ سبزی منڈی ءَ اناگت ءَ تر ءُ تاب کتگ۔ نائب وزیر اعظم اسحاق ڈار ءِ زیر صدارت پاکستان ءِ 2027 سارک گیمز ءِ تیاریانی درگت ءَ کمیٹی دیوان اسلام آباد ءَ بوتگ۔ دیوان اسلام آباد ءَ سارک گیمز سیکرٹریٹ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اعلامیہ ءِ رد ءَ پاکستان اسپورٹس کمپلیکس ءِ اپ گریڈیشن ءِ عمل تیز کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ دیمروئی مندوب عاصم افتخار احمد ءَ اسلام آباد مفاہمتی یادداشت ءَ مضبوط ءُ مؤثر سفارتکاری ءِ سوبمندی قرار داتگ ءُ گوشتگ کہ اے معاہدہ نوں امریکہ ءُ ایران ءِ میان ءَ مذاکرات ءِ واستہ یک ہاسیں فریم ورکے فراہم کنگ ءَ انت۔ کراچی کیاماڑی ءِ دمگ موچکو ءَ پولیس ءَ اسمگلنگ ءِ ہلاف کاروائی کنان ءَ سپاڑی ءِ شپکی ءِ مزنیں کوشست بے سوب جوڑ کتگ۔ پولیس حکام ءِ رد ءَ اسمگلرز حب ءَ چہ چیریں راہ ءَ اے سپاڑیاں کراچی ءَ سر کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ ثانیہ خانہ ءَ 14 معصوم چک بیران بوتگ انت۔ والدین وتی چک ءَ ڈن ءَ کشگ ءَ پیسر تسلی بہ کناں کہ چہ ایشیانی چک محفوظ انت۔ وہدے کسے گٹر ءَ کپتگ ءُ بیران بوتگ، اے ویل ءِ ذمہ واری منی سر ءَ انت۔ اسٹیٹ بینک ءَ پاکستان ءِ گورا ہستیں ڈالر ذخائر ءِ ڈیٹا جار شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا 24 جون ءَ ہلاس بوھوکیں ہفتگ ءِ نیام ءَ ملٹی لیٹرل ادارہاں چہ سرکار ءَ 7 کروڑ ڈالر موصول بوھگ ءَ پد پاکستان ءِ ڈالر ذخائر 22 ارب ڈالر ءَ چہ تجاوز بوتگ۔ خیبر پختونخوا ءُ بلوچستان ءِ سیمسری دمگ دانا ءِ سرا پیش آؤکیں مسافر بس ویل ءَ چہ 40 مردم بیران جبکہ ہشت ٹپی انت۔ بنداتی ہال ءِ ردا بس ءَ دومی بس ءِ ہراب بوگ ءِ سبب ءَ آ دگہ بس ءِ مسافر ہم سوار بوتگ انت۔ ہمے سبب ءَ گاڑی معمول ءَ چہ گیش مردم موجود بوتگ انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ خیبر پختونخوا ءُ بلوچستان ءِ اسمبلی دمگ دانہ ءِ سرا پیش بوھوکیں مسافر بس ءِ ویل ءِ سرا رنج ءُ غم درشان کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ ویل ءِ ہال رسگ ءِ ساعت ءَ گوں ہمگرنچیں ادارہانی ریسکیو ءُ کمکی ادارہ کاروائی تیز کتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو ملتان ءِ حد ءُ بند ءَ مینگواڑ خاندان ءِ لوگ ءَ بوھوکیں ڈنگی ءَ یک ماہے گوزت ءُ ملزم دزگیر نہ بوھگ ءِ سبب ءَ زھرشانی درشان کتگ۔ ایشاں گوشتگ کہ پولیس سامان برآمد کنگ ءَ بے سوب انت۔ شکارپور ءِ دمگ قومی شاہراہ ءِ سرا تیز رفتار مزدا بریک فیل بوھگ ءِ سبب ءَ بے قابو بوتگ ءُ یک نجی کلینک ءَ چہ ڈیک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوھوکیں مردم ءِ پجار اسد ءُ ناصر بروہی نام ءَ چہ بوتگ۔ سیالکوٹ ءَ مصنوعی گران نہادی ءِ سبب ءَ اشیاء ءِ ورد ءُ وراکی نہاداں گیشی بوھگ ءَ انت۔ شہریاں گوشتگ کہ انتظامیہ ءِ موثر نگرانی نہ بوھگ ءِ سبب ءَ بازیں دکاندار من مانی نرخ وصول کنگ ءَ انت۔ نواب شاہ ءِ ڈپٹی کمشنر شہید بے نظیر آباد عبدالصمد نظامانی ءِ چیر دستی ءَ مونسون 2026 ءِ نیام ءَ ممکنہ ہئور ءُ ہنگامی جار ءُ ہالانی ٹہینگ ءِ ہاترا جائزہ دیوانے برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ متعلقہ ادارہاں ترغیب داتگ کہ ہئور ءَ چہ پیسر سیم نالگ، ڈرینج ڈسپوزل ءُ برساتی نالگ ءُ صفائی یقینی جوڑ کنگ بہ بیت۔